مشرق توں گھن کے مغرب تک، شمال توں جنوب تک ہک چپہ زمین ہی نہ بچے۔ اتنی جسم ہے جبریل دا، اگر اپݨے پرے کوں کھول ݙیوے تاں سجھ ابھرݨ والی جاہ توں گھن کے لہوݨ والی جاہ تک لمے ابھے ساری زمین، کائنات دی کل دھرتی جبریل دے پریں دے تلے آ ونڄے، ہک چپہ زمین وی نہ بچے۔ اتنی جسم والا جبریل ویندا پئے حضور دی بارگاہ وچ، لیکن داخل تھیندا پئے ہک سوراخ توں۔ اے درس ݙیندا پئے، جتنی خان ہے یا وݙا ہے، وݙائی اُݙاہیں رکھ کے آویں، جݙاں نبی دے بوہے تے آویں تاں پنݨا بݨ کے آویں۔ بلا شک تیݙا جو مقام ہے، قومی ہے، خاندانی ہے، پر اے اپݨے واسطے ہے۔ نبی دے در تے آ تاں اتھاں اپݨے آپ کوں نوکر بݨ، اتھاں اپݨے آپ کوں منگدا، بھکاری، فقیر سمجھ۔ کہ حیدر صاحب فرمیندن، سوہݨا سݙی دربار تے، ٹریں نہ ٻہہ اولار تے، منت نہ لئیں سرکار تے، منت اوندی جئیں چا سݙائی۔ سوہݨا سݙی دربار تے، منت نہ لئیں سرکار تے، ٹریں نہ ٻہہ اولار تے، منت نہ لئیں سرکار تے، منت ہوندی جئیں چا سݙائی۔ دلڑی کیہاں نت سوز لائی، آساں نہ بھن تھیسی چنڳائی۔ اڳاں فرمیندن، جیڑھا ہک نیت تھی ہک ویندے، جیڑھا سئیں دے ناں توں وک ویندے، پاݨی سدا وہہ جھک ویندے۔ رحمت کوں جئیں ݙینہہ موج آئی، دلڑی کیہاں نت سوز لائی، آساں نہ بھن تھیسی چنڳائی۔ اللہ دی بارگاہ وچ، رسول اللہ دی بارگاہ وچ ہمیشہ پھل پھل ہوکوں لڳدے جیڑھا اپݨے آپ کوں پنݨا سمجھدے در مصطفیٰ دا۔ تے جیڑھا ونڄے مکے یا مدینے، خانگی بچائی ودا ہوئے، بلوچکی آلی چنڑک سینے اچ پھسائی ودا ہووے، جیویں خالی ویسی اونویں ول آسی، خرید نہیں گھن سڳدے۔ مہر ہئیں، چودھری ہئیں، خان ہئیں، بلوچ ہئیں، میاں ہئیں، گودا سردار ہئیں، جو شے ہئیں، اتھاؤں واسطے ہئیں، اݙوں واسطے پنݨا ہئیں۔ اساں تاں اونویں حضور دے در دے محتاج اور پنݨے ہیں۔ آپ کوں وی گزارش ہے، اوݙے جڑݨ واسطے۔ اچھا، بڑے ذہین فطین بزرگ ہیوے اور نوجوان وی تشریف فرما۔ اکثر لوگوں کوں بڑا شوق ہوندے خان مہر سݙواوݨ دا۔ میں ایک جملہ پڑھنا چاہنا حدیث ہے۔ تہاݙے میݙے پاک نبی سئیں کوں صحابہ ہک وار آکھ ٻیٹھن جو انت السید، کہ سوہݨا تساں ہو کائنات دے سردار۔ اے کیا لفظ ٻولے؟ صحابہ کرام تہاݙے میݙے نبی کوں عرض کیتے نے، تساں ہو سردار کائنات دے۔ نبی سئیں کوں جلال آ ڳئے، حضور دا چہرہ سرخ تھی ڳئے۔ نبی سئیں فرمائے، بل السید اللہ۔ نبی سئیں فرمائے، سردار تاں ہے اللہ، اور میݙا ناں کیوں گھدے وے؟ سردار تاں اللہ ہے، سردار کائنات وچ اللہ، اور تساں میݙا ناں کیوں گھدے؟ صحابہ کرام آہدن، اساں دہل تے ݙر تے کب ڳئے ہیں۔ ایہو تیݙا لفظ الائے سے جو تساں سردار ہو۔ نبی سئیں فرمائے، سردار تاں میݙا اللہ ہے۔ ہݨ جی ݙسا، اڄ ہر شہر وچ سردار ہے، ہر گھر وچ سردار، ہر محلے وچ سردار، مطلب ہے کہ ہر ڳلی تے ہر علاقے وچ ہک نہیں، کئی کئی سردار۔ اے آہدن صاحب، ان تمام سرداریاں دے لقب کوں مروڑ کے مکا۔ اوݙے پنݨا بݨ کے جو کوئی خیرات گھنݨا چاہندے۔ میݙی طبیعت ایں چیز کوں برداشت نہیں کریندی جو بندہ مہر تے چودھری تے خان سݙواوے۔ جیڑھی قوم ہے اوہا پکا، بس باقی لقب ہٹا ݙے۔ اگر کجھ چاہندے تاں نبی سئیں دا ایک جملہ پڑھنا چاہنا۔ حضور فرمائے، من تواضع للہ رفعہ اللہ ومن ارتفع علیہ وضعہ اللہ۔ نبی سئیں فرمائے، جیڑھا عاجزی، انکساری کریسی، خدا اوکوں اچا کریسی، تے جیڑھا اچے تھیوݨ دی کوشش کریسی، خدا اوندا مڑکا بھنیسی۔ جیڑھا اچے تھیوݨ دی کوشش کریسی، خدا اوندا مڑکا بھنیسی۔ اور ولا جملہ انتہائی غور طلب، اور ترجمہ کریندے وی ݙر لڳدے جو حضور جلال اچ کتنے ہن۔ نبی سئیں فرمائے، جیڑھا وݙائی دی چادر پاوے، تکبر، فخر، غرور وچ اپݨے آپ کوں پھساوے، او اپݨے آپ کوں ٻہوں وݙا سمجھسی، فہو فی اعین الناس صغیر۔ نبی سئیں فرمائے، ساݙے کولوں پچھو تاں لوکیں دے نظریں وچ اوندا مقام کویلی کولوں وی گھٹ ہوسی۔ جیڑھا اپݨے آپ کوں ٻہوں کجھ سمجھے، لوکیں دے نظریں وچ او کویلی توں وی گھٹ ہوسی۔ اور مزید جملہ جلال والا نبی سئیں دا، حضور فرمائے، حتی لہو اہون علیہم من کلب او خنزیر۔ جیڑھا تکبر تے وݙائی دی چادر پیسی، حضور فرمائے، ساݙے کولوں پچھو تاں کتے تے سور توں بدتر ہوسی۔ تاں واسطے اوݙے خانگی چلدی کوئی نہیں۔ کتنا سخت جملہ نبی سئیں فرمایا، جیڑھا بندہ تکبر، وݙائی، بڑے بڑے القاب، لقب اپݨے نال رلویسی نا، لہو اہون علیہ من کلب او خنزیر، کتے اور سور توں بدتر ہے او جیڑھا وݙائی دی چادر پیندے۔ عاجزی، انکساری انسان کوں رب دا قرب گھنوا ݙیندی۔ تواضع جیڑھی ہے نا، انکساری بہت بڑی عبادت ہے۔ تکبر وݙائی وچ کجھ نہیں رکھیا۔ اساں تساں جتنی اپݨے آپ کوں مٹیسوں، اقبال قلندر لاہوری آہدے، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے، کہ دانہ خاک میں مل کر گل گلزار ہوتا ہے۔ کلہوٹی وچ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سمجھیے ڳالھ یا کونا؟ مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیں۔ داݨے کلہوٹی وچ 5 سال کھڑے راہون، ودھ نہیں سڳدے، ڳل سڳدے۔ پلے وچ داݨے 20 سال پئے راہون، ڳلݨ دا خطرہ ہے، ودھݨ the chance. اگر ودھاوݨا چاہندیں تاں شریعت آہدی ہنیں کوں رول آ ونڄ مٹی تے، جیکوں توں رلیسیں خدا ہوں کوں بݨیسی۔ جیکوں توں رلیسیں نا مٹی وچ، خدا ہوں کوں آپ پیدا کریسی، ول خدا ہوندے اتے پھل پھول ݙیسی۔ لیکن او وی تاں داݨے ہن جیڑھے گھر وچ ہن، کلہوٹی وچ ہن، ڳٹو وچ ہن، لیکن او نہ ودھدن، نہ ساول، نہ ہریالی، نہ خوشحالی، کجھ وی نہیں۔ ہتھوں ڳل سڳدن، بیکار تھی سڳدن، کھاوݨ دے قابل نہ رہسن۔ ڳلݨ دا خطرہ ہے، ودھݨ دا پروگرام ہوں داݨے دا ہوسی، جیڑھا اپݨے آپ کوں زمین وچ ونڄ رلیسی، ولا خدا ہوندے تے رنگ رحمت دا چڑھیسی، ولا خدا ہک کوں پورا دبھا بݨیسی، ول ہر ہک وچ سٹا لا کے ہک دے بدلے خدا 700 داݨا حضرت ڄٹ کوں عطا فرمیسی۔ یعنی ایہ مقام عاجزی انکساری اتنے تک۔ ایندے کولوں مزید وی ہے، لیکن واپس آندے جبریل امین آیا کھڑے نبی سئیں کوں جگاوݨ واسطے۔ ڳالھ بھلی تاں کوئی نہیں۔ 600 پر دا مالک ہے، 600 پر دا۔ اگر کھول ݙیوے تاں ساری زمین لک ونڄے، ہک چپا زمین وی نہ بچے۔ لیکن پچھدے، ربا جگاواں کیویں؟ رب نے فرمایا، ایں جگا جو چھت کوں سوراخ کر اور ولا ونڄ کے داخل تھی، اپݨے کافوری لب رکھ محبوب دے تلویں تے، اتھاؤں داخل تھئے، ول آ کے رکھیس اپݨے کافوری لباں کوں حضور دے قدم دے تلویں تے۔ نبی سئیں کوں جاڳ ڳئی، جبریل ݙر ڳئے، اوکوں پتہ ہے جو حضور جلال اچ آئے تاں رب جلال اچ آوے۔ عرض کریندے، ان اللہ اشتاق الی لقائک یا محمد صلی اللہ علیہ وسلم، کہ یا رسول اللہ، رب تہاݙی ملاقات دے شوق اچ۔ رب خود بلاوݨا چاہندے، رب تہاݙے نال ملاقات کرݨا چاہندے۔ مہربانی فرماؤ، میں سواری وی گھن آیاں، سواری وی ٻاہر موجود ہے، اور سواری وی او آئی ہے جیڑھی ساریاں کولوں ظاہراً کمزور تے ہیݨی ہے۔ ایویں تساں سݨی ہوسی نا ڳالھ، براق ہک سواری ہے جیڑھی گھوڑے کولوں، خچر کولوں چھوٹی تے گدھے کولوں وݙی، دون البغل و فوق الحمار۔ خچر اور حمار دے درمیانی جسم دا ہک جانور، او براق، جیندی تیز رفتاری بجلی توں وی ودھ۔ او براق گھن آئے جبریل۔ جبریل جیں ویلے سواری گھنݨ واسطے ڳئے نا، اتھاں بڑیاں بڑیاں قد آور، طاقتور، سوہݨیاں براقاں ہن، خوشی کولوں ماندیاں نہ ہن۔ اے روندی رہندی نہ ہئی۔ اے روندی رہندی نہ ہئی۔ ایندیاں ہنجوں پیاں کردیاں ہن۔ جبریل امین کوں ترس آئے، روندی کیوں ہئی؟ او آکھے روندی ہاں، ہیݨی ہاں، کمزور ہاں، جسم پتلا ہے۔ میݙا دل تاں آہدے جو محبوب کوں ونڄ چاواں، ولا اپݨے آپ کوں آہدیاں، توں ہئیں کیڑھے باغ دی مولی؟ کئی رول مویا تیں وانگ جو توں کمزور ہیݨی ہئیں، تیکوں محبوب اپݨی سواری واسطے کیویں پسند کریسن؟ توں چا کیویں سڳسیں؟ او تاں بڑے بڑے حسین موجود ہن۔ رب نے فرمایا، جبریل، جیڑھا خوش ہن، ہنیں کوں کھڑائی آ، جیڑھی کھڑی ہے روندی، ہیں کوں کھول محبوب دے قدماں پچائی آ۔ مقام ہوں کوں مل ڳئے، جیویں ڳالھ عرض کیتی۔ جیڑھی روندی ہے نا، ہیں کوں گھن آ۔ اے محبوب دے عشق اچ ہے، حضور دی محبت اچ ہے۔ باقی ہن اپݨی طبیعت دی رعنائی وچ، باقی ہن اپݨے وجود اتے فخر وچ۔ پر اے جیڑھی روندی پئی ہے نا، ایندے وچ عشق مصطفیٰ ہے، ایندے وچ درد دل ہے، ایندے وچ عاجزی ہے، تواضع ہے، انکساری ہے۔ میں رب چاہنا ہنائیں کوں، ہیں کوں گھن آ۔